Euzu billahi semi'il alim mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alamin ve salatu vesselamu ala resulina ve nebiyina Muhammedin ve alihi ve ashabihi ve etba'i ile yevmiddin. Amma ba'd. Xalıq yardımcı me be me bide fêmkirinê û emel jî pê têkirinê ji me re. Û teqsîratê me jî efû bike. Eger ihtiras ki bê kirin bê el buxar yeştemil ala eczain maiyet. Buxar ew dumana ku ji erdê dikişe û ya xud filan şamil li ser hinkî eczaya avê tê yani du da av heye duwan ecza da av heye. Qulna naam buxar ew duman şamil li ser eczaya avê jî tê û ala eczain hewaiyetin eyda. Û li ser eczayê hewayî tê eyda şewa li ser eczayê maiyetê lem tekun eczayê maiye şe hewaiye nîne fî di avê de yani nava hev de qarışık nîne. Nakevin nava hev de. Belê. Ancak ciranê hev dûne nava hev nakevin. لأن الهواء لا يستقر في الماء هوا di avê de nasekinek. Belê. Bel hedese هوا يعني بل حدث وانفصل بالغليان. آه. ب... بالغليان وغيره. بالغليان وغيره بكلي غير كلي ayrılmıştı betçe. آه. فلشهرة هذا النوع القسم أول كما قلت هوا يعني أفج هواي تشيب به لم يذكر الشيخ والشيخ فيها ذكرنا كده يعني بكم مشهورة ذكرنا كده إيجابي ذكر كرينا يعني قارشما هوا وآبي قسمك وصا. أه. نود وأيضا وكي في نود ثبوت نوع واحد من النوعين المتعاكسين يكفي في إثبات كون الهيولى مشتركة. إثبات كل دفردا سري مسري دبي قد يبرد الماء بالجمد فيركبه ندى من الهواء كلما التقطه لفظته. اف جي اف جي هواي اف تشد باش هوا جمدي اف تشد به ثبوت نوع واحد من النوعين المتعاكسين كو اف هوا اف جي هواي تشد به جي هوا جي جي اف تشد به. Mesela avê germ dikiye hewa jê çêt be derdikeve ya buxar jê derdikeve hewa jê çêt be. ثبوت نوع واحد من النوعين المتعاكسين هوا ji avê avê ji hewa يكفي في إثبات كون الهيولى مشتركة. هيولى avê û hewayê yani her du jî وجود wan müştereke ye ew jî di hebûnê de ye ew jî de hebûnê ew jî mesela av û hewa hebûna avê heye هوا جي چيت با او هواي هي دجمده av jê çêt. Belê. وهو يدل على جواز وجود النوع الآخر كو پشتی ku mana isbat kir ku ji hewayê av çêdibe demek ji avê jî hewa çêdibe. Çeşit gidine Ama cevaz وجود he? Çeşit gidine jî peyder bû. Yani çünkü megok pişti ku ana tiştek emme isbat kir efendim megok ji hewayê av çêdibe. Ha. E demek ki tersine aviye jî ku ji avê hewa çêbibe isbat aviye jî. Belê. على جواز وجود النوع الآخر فلذلك اختصر الشيء من هذا الازدواج على نوع واحد جذي يعني كو آو و هوا بگه هفدو یا آو و هوا یا هوا و آو بگه هفدو یا مصنفي اختصار شكلك تنكر وهو أو شكل شبو تكون الهواء معه وهوا ببعض. بله. فاستشهد عليه دليل سدلياني بشيئين. دليل كآب به هوا دليل يددنه. Tekewina hewayê ku bibe hewa bibe av didone. Hedoma feyse şade aleyh bi şey bididiya. Yek jê ev istişada evvel en nedel hadisu ala zahiril inai. Ew rutubeta ku hasil dibe li ser zahirê firaqê. İza birîde bil cemedî wexta ku bi cemedê hate cemdandinê İza birîde bil wexta ku bi cemedê bê cemdandinê kulê ew hewa ew rutubet lê çêdibe. Hewa dicemide ew wisa ew ê xunavê bi kurmancî de xunav xunav. وأشار إليه بقوله قلت وقد يبرد الإناء بالجمد سري بصدوبها تنبيه قد يبرد الإناء بالجمد. فراق بجمداندني بجمد أقد بجمده. ويركبه neden? Rutubeteki yani şilayiki li suarti. Digreseri digreseri. Digreseri. Kullama iltakatathu lafazathu iltakatathu medde ila ey haddin şitten. Çıkal seri zêde bibe ew jî zêde dibe heta kê derê bêxwestinê zêde dibe hevdû zêde dibe pir dibe. İbaret emza tinelo. لو kullama. Ya dersa doyê. Varê wê derê işaretê bal wê derê vekiriye. Tamam. Ha işaretê mu ibarê wê derê xwend. وأشار إليه بقوله قد يبرد الإناء بالجمد فيركبه ندا من الهواء. يا عبارة تمام كنا ومن الدخوة وذلك هي حاصلة برد بدي بل لأن الندى أو رطوبة يعني أو ضملجك الذي يوجد هناك كل ودري بيدر دبن إما أن يتكون من الهواء أو ضمل أبياج هواي دبن وهو المطلوب. وإما أن لا يتكون منه يا نج هواي دبن بل إذا نج هواي شوا بل إنما بل إما أن يجتمع من الهواء المطيف به على ما ذهب إليه من الكون والفساد. بلكي ينجفيا هواء كل دولة طبقية المطيف به على ما ذهب من الكون والفساد بين الهواء والماء. ين أبوي هواء كل دولة وتشتت طواف بيتك أجوي تشتبه. أو يجي إيكم من كري كون فسادية كالشيخ أبي البركات وغيره وكالشيخ أبي البركات وغير الشيخ أبي البركات. أنا يعني كون فساد إنكار تكن. إنكار تكن. بقول وذلك لأن الندى قد يوجد هناك إما أن تكون يتكون من الهواء يك وإما أن لا يتكون بلكي بطوافه وإما أو يترشح مما في داخله. وش الشيء؟ يتكون من الهواء يا أن يجتمع من الهواء المطيف به أو يترشح مما في داخله. شو هذا يجتمع من الهواء المطيف به؟ المطيف به يعني أبقوا قشاط مش أن يجتمع من الهواء المطيف به جمع أو ندى جوي هواك الطواف بإناء كريه جوي توب ده. يا أو يترشح مما في داخله يا تشك الداخلي إناء ده جوي ترشحك يعني ضم للجشيد. يا ذي الأول باطل. أو الباطلة يعني إما أن لا يتقبل إما أن يجتمع من الهواء المطيف به أو باطلة أو باطلة. كما لأن الهواء المطيف بالإناء لا يمكن أن يشمل على أجزاء كثيرة أن يشتمل على أجزاء كثيرة من الماء خصوصا في الصيف. على أجزاء كثيرة. لا يمكن أن يشمل، لأن الهواء المطيف به لا يمكن أن يشمل أجزاء كثيرة من الماء خصوصا في الصيف. İmkan nabe ku şamil ser hinek eczayê pir ji avê hela özellikle di havînê de imkana ku sa bibe teraşutê de bimîn tişkî wisa namîne. Nav hişk dibe. فإن الأجزاء المائية إن كانت باقية eger eczayê avê bimîne ku germ çê bibe feqet tetesaadu cidda. Nasıl faqadetna cidden. Fakat tetesaadu cidden seyda. Ya. Öyle ev ibare pir sağlam neyne. Ha. Bele. Yani eger ku إما أن يشتمل الماء المطيف فيه على ما ذهب إليه من كل أوها وهو أول باطل، لأن الماء المطيف بالإناء لا يمكن أن يشتمل على أجزاء كثيرة من الماء خصوصا في الصيف، فإن الأجزاء المائية إن كانت باقية نورة فقد تتصاعد جدا. يعني أوان أجزاء در حال هوالا مش دبن چما لفرط حرارة هوائية. بوگ هوا زیده گرمه او یا شاید دوان دامنه بیهایی نامینه. دزیدا بخار دبن دچه. ولا تبقى مجاورة لإناء. و جیران آویجی اوان اجزا نامینه. نامینه. جیران اینایی نامینه. وعلى تقدير بقايا أبدين أوان أجزاء نامن كبمين يجي هناك يلزم أحد ثلاثة أشياء. كبمين جسسية يجرى لازم به. إما نفاذ تلك الأجزاء كبمين بمين أوان أجزاء خرب قدن. إذا تواتر حدوث النداء بعد تنحيته من الإناء مرة بعد أخرى. يعني وقت تواتر حدوث النداء حدوث أوان ضملا البيها في ببن بعد تنحيته هنكي جي المش بن هنكي دي ببن. إما نفاذ تلك الذي يتواتر حدوث النداء بعد تنحيته من الإناء مرة أخرى نفاذه مرة أخرى مرة بعد أخرى جاد بي جاري خدا هنكي دي ببن. ويقع فينقطع حصوله على الإناء القدم حصوله وين نداء الإناء القدم ومع كون الإناء بحاله الأولي عيني بحاله خوي أوله وكي جواب يدي سوسه يعني دقيقة كي الإناء دا چناب إما ما قوكي إما نفاذ تلك الأجزاء وإما نفاذ تلك الأجزاء وإما تناقصها. نعم. يعني بقضية كاملة. وإذا سيكون حصوله في كل مرة أنقص مما كان قبلها. وإذا في هر جاري كتب بقى أفشبونا جي خوي بري هندك تربه. راست. إما نفاذ وإما تراخي أزمنة حصولها. إما تراخي أزمنة حصولها يا تراخي أزمنة حصولها حصولها وان أجزاء درنگ چه به چه نابه. يعني يك بقدر باش يكيد شبه فيكون بين الحصولين بين كل حصولين زمان أطول مما بين حصولين قبلهم. يعني أول دم بين 10 دقيقة شيء بيا جا أو شيء إجا نقلة 15 دقيقة شيء. قد عندك درية. عندك شيء. وذلك على تقدير أن تجتمع الأجزاء التي تكون في هواء أبعد من الإناء إليه. أبيجي كنت بي. İmma en teraha ezminetu husuliha zamanê husula wan ecza wê dereng bibe nabeyna husuleyna da zamanê daha ji ê berê bêtir ev ya jî teqdîra en teştemi'a el ecza elleti tekunu fi hewain eb'de min el inai ileyhi ku ceme bin ewan eczaê ku tekunu fi hewain eb'de di hewa hinkî dûr biye ji firaqê. Eb'de min el-inai ileyhi. وذلك على تقدير أنها تجتمع الأجزاء التي تكون في هواء أبعد من الإناء إليه جفي أذي بري daha Paris'e dûrtir be مع أن ذلك بعيد جدا. Ev ya daha dûr e. Yani baş qen naber. Yani mesela ama wab em ev ya ê berê çû teraxiye ya. Ev ya çû demek evana hinkî jê dûrtirin îca ev hinkî din bê lê deynin ew ê çê bibe. Ew çûn evana hinkî he? Ew damlacık kulê deynin. He. Yani ê berê harin ev ê di peyda were ew zamanê wî daha dirêjtir dibe. Zamanî daha dirêjtir be û daha gere hindiktir be jî ev ya jî tişkî wisa ku jê dûrtir be û bê lê deyne û filan tişkî wisa çê naba. Çima لأن تلك الأجزاء الصغيرة مع جذب حرارة الهواء إياها لا تتمكن من خرق حجم كبير من الهواء. Ewana jê dûr be û paşê ewana herin, ewana hê werin û di hewayê de qul bike bê bikeve erdê ev ya tişkî wisa çê naba. Yani لأن تلك الأجزاء الصغيرة حجم هواي أوقع مزنة أبانا وهي هواي قل بكن ورا الفراق دينا خير إمكانه. لا تتمكن من خلق حجم كبير من الهواء أو ضاملجك جسم هواي قل بكن بين دين العادين سر فراقي إمكان. ولكن الوجود يخالف جميع ذلك. يا ميك ام دبينن بتعب خوا كدبه يعني وخالفه وتدبي دوره والناي وقلناك تي ضاملتين كيف نسري يعني. Yani demek vücut هي. ها. مصادفين ama demek ki هي. لأننا نرى حصول الندى حدوث الندى مرة بعد أخرى على وتيرة واحدة. Yani car pey carê da û dibînik û ew rutubet heye li wê derê. Xunav heye. Xunav heye. Ama bi şertî en yunehha min el inai ma hadese aleyhi. Yani ew evek peyder dibe ewil diçe îje yekî dide. Ve yekûn el inau ala hali min el teberdu û iftirayî ser halê xwe yê cemdandinê be. Ne cemdandin ben nayê serê. وأشار الشيخ إلى ذلك ببال ذي مسألة ذا بقوله أو كلما لقطته مدة إلى أي حد شئت. عبارة دويا دبيك العبارة دويا أوايا دبي قد يبرد الإناء من بالجمد فيركبه ندى من الهواء كلما التقطته تقلق يببا مدة إلى أي حد شئت دريج دبا حتى حد بيحس كرني يعني تقا سري زيادة با وقا متراكم دبتش يعني سر فراقي سوي فراقي ما سري زيادة دبا وقيل على ذلك سر عليه ذيا هو خبردان كي قيل إن كانت برودة الإناء مقتضية لفساد الهواء المحيط بالإناء فوجب أن يصير كل ذلك الهواء ماء. اگر برودة فراق مقتضي بكو فراق جمد ناو بني هوای دیه اف جمداندنا فراق دخوازه که هوای بوزمش بکه تیک آف. فساد الهواء المحيط بالإناء فوجب أن يصير كل ذلك الهواء ماء أو هواء سروي تشابه قلب باف. Rast. باف ولا محالة يسير الماء حينئذ قال جاء قاف آب بهركه. ويتصل به هواء آخر أو بآب إجا هنك آب هواء ذنب باب ويسير أيضا ماء أو جيب بآب إلى أن يجري الماء جريانا صالحا حتى كو آب نورمال ولا ببآب هر كندي. من. وإذ ليس كذلك جبك النوشاية yani tam damlacık yani ama ku bu herke ve herkanın tüne yani ku cemdani bu herke tüne tüne. فعلم أنه حدث من أجزاء مائية قليلة حدث من أجزاء مائية قليلة المدد. تفهم كرنك وأنه أذن حدث من أجزاء مائية أجزاء آوي قليلة المدى يعني مددي يعني يادما جافا تقويا وان جاف دورا عندك لو ما كنا هرك. نهرك. نهرك. يعني كفر بيا دستنا في اوكي في هواي فاصلة بيا و بحرك. اي بحرك. إذا وقيل على ذلك وأجيبه. من. جواب قيله. كان برولة الماء أو بحركة جواب ده بأن جرم الإناء لصلابته لا يتكيف بالكيفيات الغريبة سريعا. جسم فراقي جبوك وعشكة لا يتكيف بالكيفيات الغريبة بكيفيات غريبة نعم تكيف كرني. وعند التكيف تحفظ الكيفية بطيئا وقتك التكيف بك يعني دقش ببا أو تكيف محافظاوي زمان تكرني يعني uzun zaman تكرني. لا كما قال دحلو وشو دهرجة نيني وصار. فإذا ألح عليه القوة المكيفة وتاكو صار كيدك وتاكو ظلامش بكوي اشتد تكيفه بها تكيفه يبوي قوة زيادة به فوق ما يشتد تكيف غيره تكيف غيره daha زيادة به. ولذلك جبك زيادة به ربما توجد الأواني الرصاصية المشتملة على المائعات الحارة كلك جارة موجود بها أوان فراقي رصاص دمر والشامل خوارني جرمتين أسخن من تلك المائعات نوره جوان مایعات daha germtirin و damlacık mamlacık tişler çinabın. Yani. Fel ina'ul mezkuru lişdeti tebarrudihi bu kur zeyde cemdan diye yirsidül ma'el mutayyefe bihi. Yani ama kuy kuşatmış ki ve abe ve fesadi يسد الهواء مطي هواء بوزمش كت كاف يعني والماء لسرعة تكيفي بالكيفيات الغريبة. نعم. أبجي جبوك زو مكيف بكياف كيفية غريبة يحيله الهواء المطيف به ظاهره عن برودة شديدة سريعا. نعم. يحيله الهواء المطيف به أو هواء مطيف بإنائه. نعم. المطيف به ظاهره ديجا يحيله عن برودته شديدة جويش جمداننا ويا شدت لي ويدو أودك ويدقشتك بدها عبارة بجم والماء لسرعة تكيفي بالكيفيات الغريبة آف دنكتته. الو الو efendim. Ha? Ha. Kerem Kazanım. والماء لسرعة التكيف بالكيفيات الغريبة آف. Ji bo sibeheta tekeyîfayê bi keyfiyatê xerîbe yehîluhul hewa'ul muteyyefu bihi zahiruhu. Av li tekeyîfî yehîluhul hewa û hewa wî xera dike ew ava ku muteyefê bi avê ye. Zahiru zahirî wî xera dike wî xera dike an burûdetî şedîdetî seri'an ji burûdeta wî ya pir zêde cemidî wî ji wî xera dike. Fela yefsudul hewa'u ma dama ala sethil inai. Ma dama ala sethil inai ma'un. Hewa wî bozmîş nake heta ku li ser sethê înayê av hebe hewa wî bozmîş nake. Heta ku av be bozmîş nake. Ama îra teneha minhu wexta ku jê dûr keve ewan ecza ve ittasele li hewa û bi sethî hewa bi sethê wî ve bizelqe ade îla îfsadî caneke wî xera dike. Caneke wî dike ev ku dibên çi navê avî yanî ya. Nika avî bele. Ev el eheduha yek ji wan el eheduha en nedel hadisu na vel evvelu batilun li'ennel heva ica wesani. Wesani bele. Me çimkî me got en nedel hadisu ala zari ina iza berede bil cemedi أو لأن الندى قد يوجد هناك إما أن يتكون من الهواء وهو المطلوب وإما أن لا يتكون بكيفية الهواء أو يترشح. أما تلاقي دي يترشح به. وثاني أن يقال هو بيقولني الندى يترشح مما في داخل الإناء. أذ رطوبة damlacık ترشحي dike ji mayê ku daxilî înayê de ye. Ve hewe eyda batilun. Ev jî dîsa batil e. Yani ku tereşuha neda ji wan tiştê ku dinderê firaqê jî be ew jî batil e. Çima li wucuhî? Ji bo çend vece? Yek. أحدها أن الندى قد يوجد من غير أن يكون فيه ماء. Damlacık şey min yani navê çi bû ku me got Baharê çêdibin û Yani ew avî avî ne da avî. Ene ne da avî قد يوجد من غير أن يكون فيه ماء فراقي دا بل بسبب وجود الجمد الذي لم يتحلل بعد. بسبب wê cemdandina ku ew cemdandin nebiye av sebebê cemdandinê avî çêdibe. أحد أن الندى قد يوجد من غير أن يكون فيه ماء والثاني أن ذلك يقتضي أن لا يوجد إلا في موضع الرشح. يعني كنت بأن الندى يوجد من غير أن يكون فيه ماء سبب جمداننا هوائية أذ يدخل يقتضي أن لا يوجد إلا في موضع الندى يعني أذ ندى نبى إلى دجي الرشحي ضعبه. لكن ليس الحكم بأنه لا يوجد إلا في موضع الرشح. يعني إلى قرد موضع رشحي ضبنينا جانا جينا رشحتنا جي آوي چه ليس الحكم بأنه لا يوجد إلا في موضع الرشح مطابقا للوجود. بأنه لا يوجد إلا في موضع الرشح ليس الحكم بأنه لا يوجد إلا في موضع الرشح ليس الحكم مطابقا للوجود. كتبي إلى موضع الرشح ده أذيا مطابقة وجود رانينا يعني تشكيلاتنا بلكي الرشح تنجي أوكي نداهية يعني. فإنه يوجد فوق ذلك الموضع سريع دي الرشحي. وأشار الشيخ إلى هذا الوجه بل بقوله ولا يكون ليس إلا في موضعه الرشح. ولا يكون ليس. Nabe ku leyse illa fi mewdi'i reşhu nabe illa gired mewdi'i da reş hebe ev ya usa nîne yani. Şu sanine yani. Ha, yani reş tune bejî ev neda heye. Rasta. İlla ku neda biraşhete meydana şu satına. فدل قوله على أنه لم يمنع وجود الندى عن الرشح. معنى دل بل فدل قوله على أنه لم يمنع وجود كتبه في شيء عبارة بشن فدل قلنا نعم على أجل نواتنا نعم ولا تكون فدل ولا يكون على الماء الحار. وإذا يستحق وكذا. لم يمنع وجود الندى عن الرشح. يعني وجود الندى مانع الرشح نينه دبك رشح بج غير رشح بج يا. فدل فإن يوجد فوق ذلك الموضع وأشار الشيخ إلى هذا الوجه بقوله ولا يكون ليس إلا في موضع الرشح في موضع الرشح. فدل قوله على أنه لم يمنع وجود الندى عن الرشح. گوتناوی دلال دکه کو هبونا ندای مانع رشحینه. تمام. على أنه لم يمنع وجود الندى عن الرشح مانع. يعني ندى يتبع ودبك رشح بل منع اختصاصه بكونه من الرشح. يعني كو ام بيجن الا نداج رشح. الندى صادة رشحية أبيا ممنوعة. معنى. دبك رشح وهبا نداج يا دبك رشح كنا بجهد نداها. يعني ندى خاصة برشحي نينا. نينا. معنى. فإن هذه الصيغة تفيد هذه الفائدة، هذه الصيغة بفائدة، يعني إلا كنا نشح رشح بنينا. رشح بجدبه تنا بجدبه. معنى. وثالث إسيا أن الماء تابسة شريرة ولا يكون عن الماء الحار وهو ألطف. تمام. وأقبل للرشح. تمام. أن الماء إذا كان حارا وجب أن يوجد الرشح أيضا. بل ينبغي أن يكون الرشح أكثر ضابط به. يعني شكل كل جمعنا هذا جمعنا هذا دبك الرشح تنبه أما كو جرمبون هذا الرشح برا. ضابط به. كما لأن الحار ألطف وأقبل للرشح. كما للرقة قوامه. إنجية لطيفة وضهابي تدا رشح شيء. قبول رشح. وليس كذلك. نعم للرقة قوامه. يعني أو بل ينبغي أن يكون الرشح أكثر لأن الحارة واد وليس كذلك نوساية. وأشار إلى ذلك النوسادين بقوله ديساغو ولا يكون ذلك من الماء الحار وهو ألطف وأقبل للرشح. يعني ولما نداج أبا حار نينا. نعم. ودقال أو ألطف أقبل جبون الرشح. ولما أبطل الوجهين نورا سيدا الوين بس ولي شاد الثاني بين بدري. تمام. ولما أبطل الوجهين صرح بالنتيجة. مثلا جو أبياجي نابه أبياجي نابه جو منه جو قد يبرد الإناء بجفار كبونة من الهواء كلما التقطت إلى حد شئت ولا يكون ليس إلا في موضعه الرشح نفسه ولا يكون ليس إلا في موضعه الرشح ولا يكون عن الماء الحار وهو ألطف فهو إذن هواء استحال ماء أو ها أو أنا إبطال كريجة صرح بالنتيجة قال جو فهو إذن هواء استحال ماء. تمام. ولا يكون عن الماء الحار يعني وهو سبيل فهو إذن هواء استحال ماء. أم ندا هواكي كو دونشم كريا بيا. Hewayê cemidandinê bûye av. Belê, belê. Esabekum Allahu xêrên kesîra. Yana.